Salam alaikum, mes chers élèves. Je suis désolé, semaine اللي فاتت ما درناش la vidéo parce que j'étais malade et je le suis encore. مازال لي مريض. مي شفت بلي رانا اون روتار. وان شاء الله ربي يكون لنا في العون باش نكملوا معكم ان شاء الله بربي. وراح دخلنا اليوم راح ندخلوا في الدوزيام مينيتي وبس نزيد نعاونكم. راح تلقاو تحت لا فيديو تلقاو الانستغرام تاعي اللي هو بروف مي حاج بيا. تعطوني دي كيسيون ونعاونكم. ما تعطونيش خدمه كبيره وانا عيان، ما عنديش غير انتم. انا نقري لي كور تام، نقري في خدمتي، نقري لي كور عندي في الكاليتوس، عندي في بوغارا، عندي في الاربعه، عندي في بوفاريك، عندي في ولاد عليك، عندي ان بو بارتو. ما عنديش الوقت نجي عيان الحقاين. اسيي تخفوا عليا شويه في لي كيسيون، حاجات خفاف نعاونكم فيهم، با دو بروبليم. اليوم راح نشوفوا دوزيام يونيتي تاعكم. فتنا لا بروميير يونيتي اللي هو لو تيكست هيستوريك. اليوم راح نشوفوا لو ديبا ديدي، دخلتوا فيه كاع. لو ديبا ديدي سي كوا؟ حنا دخلتوا التكست ارغيومونتاتيف معناتها فلسفه. وشنو هو لو ديبا ديدي؟ هو بالعربيه في الفلسفه نقولوا الجدليه. نتفاهموا. عندكم ثلاث انواع تاع النصوص كيما في الفلسفه. عندكم الاستقصائي اللي هو موقف واحد يهضر عليه، موقف واحد يبقى يدافع عليه الوتر حتى الاخر. عندكم الاستقصائي بالوضع، يعطي لك او ديبي دو تيز ومن بعد يبقى لك لا دوزيام تيز يبدا يدافع عليها برك. وعندكم الجدليه اللي هو لو ديبا ديدي اللي فيه دو تيز، وحده بور وحده كونتر. راح نبدا جو في اكسبليكي. هاو البلان تاعي. عندي المقدمه l'introduction et le développement. L'introduction باش يعطيني لا تيز 1 لا تيز 2، يعطيهم لي يفرق بيناتهم بدو بوان فيرغول ولا بالاداه تاع لوبوزيسيون. نحبس هنا. كيس سا فو دير اون تيز؟ اون تيز سي لا تيز ايكال لو تيم هو الموضوع بلوس البيان في ولا ميفي. ها تيت اكزومبل لو تيم اللي هي لو تيم تاعنا سي لا تيليفزيون. La télévision nous procure de la joie. هنا لا تيز هذه بيان في خاطر تعطينا الفرحه، حاجه مليحه. دوزيام تيز اللي هي لو تيم نو ديليس دو نوت سكولاريتي، تاني لو تيم ميفي. متعاكسين توجور في الديبا ديدي. عندي دو تيز متعاكسين. مي سويفي دوكا ندخل في الديفلوبمون. عندي تيز 1 يعطيني لا تيز 1 باغ اكزومبل، يعطيني la télévision nous procure de la joie. On m'a dit, il y a les arguments, les exemples ou les explications. On m'a dit, trop la deuxième thèse, mais trop direct. Les ébloues, un élément de transition ou une phrase, un élément de transition ou une phrase transitive liée à une question. باش يدخل لي في la deuxième thèse. كيما حنا نقولوا في الفلسفه النقد، يخرج من الموقف الاول يدير النقد ويدخل من الموقف الثاني. سي لا ميم شوز. Donc عندي l'élément de transition. Regardez bien, écoutez bien. L'élément de transition, il coule au début du paragraphe. Au début du paragraphe. Et en majuscule. هذا هو l'élément de transition. ما يكونش l'élément de transition comme اللي هما أدوات تاع l'opposition. Or, cependant, néanmoins, toutefois, par contre, pourtant, mais en revanche, au contraire, alors que, etc. هذو هما اللي يسموا les autres. Donc هنا من لا تيز 1 لا تيز 2 لازم لي élément transition. راح نعطيكم une astuce صغيرة. On vous pose la question. Relevez les deux thèses. استخرج les deux thèses. على بالي c'est un peu difficile, mais راح نعطيكم une astuce. Quand on vous demande de relever les deux thèses, regardez bien. Vous allez chercher l'élément transition. Cherchez l'élément transition. Après l'élément transition, il dit la deuxième thèse. Elle dit la deuxième thèse. Elle dit TV méfait. Deuxième thèse. Pourquoi je dis? Je monte en haut, TV bien fait. Hein? Toujours c'est le contraire. Naoud, quand on me demande de relever les deux thèses de l'auteur, je cherche l'élément transition. Parce que mon élément de transition dit la deuxième thèse. أنا لقيت تم ميفي. تاع un exemple la télévision. تم ميفي. الموضوع سلبي. عاود نطلع لفوق لازم نلقى الموضوع يهضر عليه الأوتور إيجابي. وأنا مديت لقيت لي دو تيز.
l'élément de transition هما أدوات تاع les éléments de transition. Les éléments de transition هما or, cependant, néanmoins, toutefois, par contre هذا. ودي فوا ما يعطينيش هذا، يعطيني une phrase. Par exemple حنا le thème تاعنا la télévision يقول لي est-ce que la télévision n'a que des avantages. هنا واش ندير؟ توجور نبدا بلي زافونتاج، نبدا بلا تيسيون. العرب اللي راح نلقى بيان في. دونك هنا تجي هنا ولا ما لقيناش هذا ولا ما كاش اليمون ترانزيسيون تلقى هنا اون فراز. قبل ما لا تيز 2 تلقى اون فراز ومن بعد تدخلي لا تيز 2. جو بونس فهمتوني؟ ديبا ديدي فهمتوها بزاف لي زيلاف قالوا لي ما فهمناش بصح كي وريتهم فهمتهم مليح فهموا عندي جو بونس بلي نتوما تفهموا وان شاء الله ربي يوفقكم. حاجه اني فتحت دي جروب في الاربعه، راني بديت في الاربعه خلاص. عندي دو زيكول في الكاليتوس عند مدام سليمه عند حمزه سي ناصر. أنا فتحت بور لي سونتيفيك ميم بور لي لونغ لي فيلو. أنا عندي جروب في ولاد العلايق وإن شاء الله نزيد نفتحوا جروب هنا في أوليفين. ميم بوغارا عند مادموزيل زينب بوزيان جا في مطلاوي. أنا ثمانية فتحت ان جروب، عندي ان جروب ديجا. وإن شاء الله ربي يوفقكم وينجحكم وإن شاء الله معايا ان شاء الله يا ربي ولا فهمتوني ونزيد نكمل معكم ان شاء الله تجيبوا دي 17 اي دي 18 فرونسي باسكو راح نسهلها لكم. ومن بعد في مع الاخر كاع نسيي نوريكم كيفاش نفتحوا لي تكست لي سوجي دو باك سون لير لو تكست. جو دي بيان سون لير لو تكست. راح نوريكم كيفاش نفتحوا لي سوجي دو باك وراهم يقراو عندي لي زيليف نفتحوهم سون لي. كاين دي زاستوس كاين حيل كيفاش نفتحوا لو سوجي سون لير لو تكست. ربي يوفقكم وان شاء الله ينجحكم وان شاء الله تفرحوا وتفرحوا بالكم وتفرحونا معاكم بيان سور. اي ميرسي.